ثاقب ساقی۔ مارکا، السلام علیکم۔ میں ہک بند سماعت فرماؤ۔ ساہ مک ویسن جے انج تھی پیو، تیݙے نال ہن سانجھے ساہ کہیں دے۔ سئیں۔ استاد الشعراء بشیر غمخوار صاحب تشریف گھنن، انہاں دے اعزاز دی ساریاں کولوں گزارش کرساں، تاڑیاں مریسو، تاڑیاں مریسو۔ تیکوں رسݨ دا شوق ہے، سوچ کے رس، میکوں منتیں کرݨ دا ݙا بھل ڳئے۔ غمخوار صاحب دا بند انہاں دی آمد تے۔ تیکوں رسݨ دا شوق ہے، سوچ کے رس، میکوں منتیں کرݨ دا ݙا بھل ڳئے۔ جیویں تھل دامان دی دھرتی تے چھل پٹھݨ دا بھنڄ دریا بھل ڳئے۔ ایں ہکے سال اچ سوچ تاں سہی، تیکوں کتواں قول ولا بھل ڳئے۔ غمخوار سریر دی مسجد وچ ہتھ جوڑیم حرف دعا بھل ڳئے۔ اساں غمخوار صاحب کوں سٹیج آمد تے ست بسم اللہ آہدے۔ لنگھ آئے او سئیں، ساݙا ماݨ ودھائے نے، سڄݨ آون اکھیں ٹھرن۔ اساں ریتڑا دی دھرتی دے اردو دے خوبصورت لکھاری تہذیب حافی کوں اپݨے دوستیں امجد بیوس، ٻئے کجھ دوستیں سمیت welcome آہدے ہیں۔ لنگھ آئے او، تساں وی ساݙا ماݨ ودھائے۔ سئیں ست بسم اللہ۔ کہ ساہ مک ویسن جے انج تھی پیو، تیݙے نال ہن سانجھے ساہ کہیں دے۔ اکھ وچ کائنات سمیٹ کرئیں، سک نال تکیندے راہ کہیں دے۔ تیݙی مونجھ توں موتی نیناں دے رل ویندے ہن بے جاہ کہیں دے۔ پل پیار دا ساقی دان کریں، ݙینہہ لنگھ ویسن واہ واہ کہیں دے۔ کہ پل پیار دا ساقی دان کریں، ݙینہہ لنگھ ویسن واہ واہ کہیں دے۔ تیݙے ناں دے نال عقیدت ہے، تہوں اپݨے آپ کوں پچھ پوندوں۔ جتھ روح دیاں رمزاں رل پوون، اتھ سہی سچ روح اچ رچ پوندوں۔ تیݙی مونجھ توں جسم اچ مچ ٻلدن، ایویں مچدیں مچدیں مچ پوندوں۔ تیݙے ناں دے ناچے ہیں ساقی، تیݙا ناں آوے اساں نچ پوندوں۔ مہربانی سئیں۔ تیݙے ناں دے ناچے ہیں ساقی، تیݙا ناں آوے اساں نچ پوندوں۔ ساکوں نچدا ݙیکھ تے نال ساݙے ہݨ نچدا کل ماحول پئے۔ اساں نچدیں نچدیں نئیں تھکݨا، ایجھا سر وچ وڄدا دول پئے۔ ساݙے روح دا راجہ تھتھر ذرا، جیندی ڳول اچ ہئیں تیݙے کول پئے۔ سݨ ساقی چھݨ چھݨ گھنگرو دی، تیݙے شہر دے گونگے ٻول پئے۔ سݨ ساقی چھݨ چھݨ گھنگرو دی، تیݙے شہر دے گونگے ٻول پئے۔ کہ میں مالک ملک تے راج میݙا، تیں پنݨے دی اوقات کتھاں۔ میں مالک ملک تے راج میݙا، تیں پنݨے دی اوقات کتھاں۔ میݙی دولت سر دا صدقہ ہے، تیݙے ہنجواں دی خیرات کتھاں۔ میں عیش آرام دا واسی ہاں، تیݙے سر آئے ہوئے صدمات کتھاں۔ توں ساقی اتنی پرکھ تھرکھ، تیݙی ذات کتھاں، میݙی ذات کتھاں۔ کہ توں اپݨی جا، میں اپݨی جا، ݙوہیں آدم ہیں، اوقات نہ ݙس۔ توں اپݨی جا، میں اپݨی جا، ݙوہیں آدم ہیں، اوقات نہ ݙس۔ جݙاں ہنج خیرات قبول تھیوے، میکوں دولت دی خیرات نہ ݙس۔ میݙے سر دے بار ہن بھوڳ ویساں، سر آئے ہوئے سئیں صدمات نہ ݙس۔ کوئی واسطہ پیار تے ذات دا نئیں، میکوں ساقی میݙی ذات نہ ݙس۔ کہ تیݙی سک دی سیڑھ تے ٹھل پئے ہیں، پتے کے تک تیݙی سک راہسی۔ اچ جھک دے اوجھڑ رہ ویسن، اچ اچ راہسی، جھک جھک راہسی۔ تیݙی ڳول دے رول مسافر کوں پچھڑوت چھکیندی چھک راہسی۔ دیدار دا داروں ساقی دے ہر درد کیتے ہک ٹک راہسی۔ کہ عصمت صاحب، تہاݙی نذر ہک ݙوہڑا۔ کہ کوئی سدھ نئیں کون کتھاں رہ ڳئے، ایں چیتا چکریے نہ ٹکریے۔ کوئی سدھ نئیں کون کتھاں رہ ڳئے، ایں چیتا چکریے نہ ٹکریے۔ اݨ کتھے ہجر دے سفریں وچ توݨے پیڑ وی پکڑیے نہ ٹکریے۔ اݨ کتھے ہجر دے سفریں وچ توڑے پیر وی پکڑیے نہ ٹکریے۔ اوندی ہک پل بھلویں جھات ساݙے ہتھ چھریاں ݙکرے نہہ ٹکرے۔ اوندی ہک پل بھلویں جھات ساݙے ہتھ چھریاں ݙکرے نہہ ٹکرے، ہن ساقی عجب نصیب ساݙے پنڄ ہار کے ٹکرے نہہ ٹکرے۔ سئیں مہربانی۔ میں آخر دے اتے ہک غزل دے جے۔ اکثر یاریں نال الیندا رہ وینداں، اکثر یاریں نال الیندا رہ وینداں، میں پھلیں کوں پاݨی ݙیندا رہ وینداں۔ اکثر یاریں نال الیندا رہ وینداں، میں پھلیں کوں پاݨی ݙیندا رہ وینداں۔ ونڄݨ والے ݙسݨوں گم تھی ویندن، میں دید دے رلے دور تئیں ویندا رہ وینداں۔ ونڄݨ والے ݙسݨوں گم تھی ویندن، میں دید دے رلے دور تئیں ویندا رہ وینداں۔ فجریں کندھ تے کاں کرکݨ دی آس اتے ݙیوے ساری رات ٻلیندا رہ وینداں۔ فجریں کندھ تے کاں کرکݨ دی آس اتے ݙیوے ساری رات ٻلیندا رہ وینداں۔ عشق ہک ویسٹرن گھڑی ہے تے میں اوکوں ہٹھے ویلھے چابی ݙیندا رہ وینداں۔ عشق ہک ویسٹرن گھڑی ہے تے میں اوکوں ہٹھے ویلھے چابی ݙیندا رہ وینداں۔ اوں آکھیا ہا خواب اچ ملدے رہ ویسوں، میں پاڳل ہاں نندر کریندا رہ وینداں۔ اوں آکھیا ہا خواب اچ ملدے رہ ویسوں، میں پاڳل ہاں نندر کریندا رہ وینداں۔ سال پسالی چھانگ سٹیندے ہن میکوں، میں جنہیں کوں سایہ ݙیندا رہ وینداں۔